سلامتنا نعكم كبرات خطاتلتنا إذا channel حصرت زينات سبورت أو واحدنا قريبنا لنا كسعبونا بأخبارات نعدم ቢንያም ግርማይ ኣብ ክላሲክ ብራስለስ ቢንያም ግርማይ ሎሚ ሾሞንተ ሰነ ኣብቲ ኣብ ሃገር ቤልጅየም ካብ ዝካየድ ውድድራት ካብቶም ዝገደሙ ምዃኖም ዝንገረሉ ውድድር ክላሲክ ብራስለስ ክሳተፍ እዩ ሓልቃ ጋንታ ኢንተርማርሼ ዋንቲ ቢንያም ግርማይ ድሕሪ ኣብ ብራስለስ ዘካየደ ውድድሩ ናይ ብራኸ ልምምድ ንምግባር ናብ ሃገሩ ተመሊሱ ድሕሪ ምጽናሕ ኣብ ናይ ሎሚ ውድድር ይሳተፋሎም ናይ ዓመት ቀጠላ ማልያ ዙር ፈረንሳ ቢንያም ግርማይ ቅድሚ ዓመ ኣብ ውድድር ተሳቲፉ ራብዓ ደረጃ ክሕዝን ከሎ ዓመ ድማ ካልኣይ ደረጃ ኣትዩ ነይሩ ብዘለዎ ውህሉ ተመክሮ ሓደ ካብቶም ነዝናይ معت وددر كعوتلو تثبيت زغبرلو تقدعدمايو كلاسيك براسلس ኣብ 1895 ዝፈለመ ውድድር ኮይኑ ብማሕበር ቅድድም ብሽክለታ ዓለም ማለት UCI ናይ ሓደ ነጥብ ደረጃ ዘለዎ ናይ ሓደ መዓልቲ ውድድር ሎሚ ሰንበት ንመበል 105 ግዜኡ ዘካይድ ዘሎ ናይ ሎሚ ዓመት ክላሲክ ብራስለስ 205.1 ኪሎሜትር ዝሽፍን ኮይኑ 10 ዓቀብን ሓንቲ ኮፕልስቶን ዝሓዘት መወዳደሪ ባይታ ኣለዋ ናይ ሎሚ ዓመት ውድድር ክላሲክ ብራስለስ ዝሃድም ተጻዋታይ ተዘይተረኺቡ በሓያል ሹኳ ክትዛዘም ትጽቢት ይግበረላ ቢንያም ድሕርናይ ሎም ዓንቱ ውድድር ጽባሕውን ኣብ ከተማ ብራስለስ ዝካየድ ናይ ሓደ መዓልቲ ውድድር ክጽመድ እዩ ليفربول نأسرابو زختل زلو من اسي طلب تقرب ليفربول اب عمت سبورت 2024 مبل 20 وانش ليج انجليز سفسيفا دست اب تستمقرلو زل اوان نعمتا اب كل مدرخات وددر قنميت كوينا نمقصال برك زبلو تصاوتنا بحفان ممصا كمونا باكاداميا زركو تكات من اسيات ناب عباي غانتا نمسغغار تسرحلام بز مسرت زاكلب اب اكاداميا نزركبو وعلم زبقع تصاوت تختفانون كلان خالو دما طلب تقربالام حدا كابزوم طلب قريبات لهم زلا تصاوتن بقر ودونت ابريمير ليج انجليز مسويغان اتلتيكسن هارسيتن بمصوات بقعت زمسكر مينور فيغو اورا زخونه كيرول فيغو ارايوم ود 18 عامت كيرول امناي من اسياتنا هاغراويت غانتا حبرات منغستات امريكا زوكل كخونن كلو نناي من اسيات غانتا ليفربول بسمو 9 شوطاتا مزغيبو لا يركب ادنا ادروغمان لويس سواريز المخانو زحبر كيرول نزل ليفربول قريبات زلا طلب تقبلونا عامت 10 ابو تختيلو امدرخ بريمير ليج اليوم ولا كيرول مينور فيغو اورا ابريمير ليج اب كتميت قطمات كسلفن كله بتعب على ستوك سيتي كافرق ميدا زمزغبا شوتو تذكريوم غعزوته كايدا برينانا مانشستر سيتي اب عمت سبورت 2024 كاب زنبرا كبر وريدا اب 2016 نبب غوارديولا ناب اتحاد كاب زمصاتو غزي بزي زخونه تطقاس عوز حلفت عمت كوينا لام نزنبرا كبرين مملاس بقر اب كرامات بزح لوط نمغباران قيدا تركب كم مسترداق ممهنا سيتخ اب رست وانጫ كلبات عالم نمستاف اب اتغبرو زلا مدلاو ناكفافال اس ميلان تيجاني رايندرز ب63 مليون دولار نفرام افنا وسمم عغيرا كم زلا تغريصم زود 26 عمت هولندا وتصاوتاي مباراب كرامات نفسيت السغاغر قداماي تصاوتاي كخون كم زخلت زوص حبريتا يردم دبروينه كابسيت تفاني ابزلول الاوان مصا غوندوغانن سيلفان نصور ابزيلول غزي ممصا از هولندا وتصاوتاي روفتا زب مخانو ينغرم مزحت وغنا دما ريايندرس ندبروينه تكيو حلافنت مسمر متكفال سيتكس كم يبلوم از تصاوتاي مبار نزسم معاملكيت ابزهابو مغلصي حقيو بولك ابس ممعبصحنا لنا قال حدا زرزرات كنتريفلو ابز غزي تصاوتا اس ميلان كخبرو دمالوني اذا كلب انت كم تغبر كرايو كينيوزي زبلو يلن ايلوم غعزوتك ادبرينا كخون استحارز تصاوتاي ابز قربا معلتات كنصر تثبيت يغبر زافي ابتا غوارديولا زسلطنا زنبرت بارسا كهلو زداليوم تصاوت بريمير ليغم زافي ابتي بارسلونا بلص كلب زنبرتلون هاغراويت غانتا اسبانيا مدرخ اوروبان عالم نستقصصرتلو كاب 2008 كساب 2012 دنق بقعته زمسكره تصاوتايوم اذا اب غوني ميسن انيستان بمخان ماكل ميدا استقصصر اكفافالي ابتانا غوارديولا زنبرت بارسا كبقع زخلو زنبرو تصاوتي كيتمات ازرزيرلهم زود 45 عامت مسبلوص اسبانيا وان حبيرو زتفلالي وانا چوكل علز خالك خونن كلو مس انجليزاوان تصاوت غني
ሓባር ማልያ ኣይለበሰን ነዚ ምኽንያት ብምግባር ንሱ ብሉጻት ኢሉ ዝተቐሶምን ኣብታ ናይ ጓርዲዮላ ባርሳ ክጻወቱ ዝኽእሉ ዝነበሩ እንግሊዛውያንን እዞም ዝስዕቡ ኮይኖም ኣለዉ ዛቪ ንመስመር ምክልኻል ዝሓረዩ እንግሊዛውያን ሬዮ ፈርዲናንድ ሶል ካምፐል ጆን ቴሪኖም ነዚኦም ስዕቡ ከዓ መስመር ምክፍፋል ንሪያን ጊግስ ፖል ስኮልስ ፓውል ጋስኮን ስቲቨን ጀራርድ ፍራንክ ላምፓርድ ክትሓዝ መሪጹ ናይ ክንፍት ቃዓይ ድማ ንቲዮ ወልኮት ክሓርን ከሎ ንመሪሓት ቃዓይ ንዋያን ሩኒ መሪጹሎም ንሩኒ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለፂ ዛቪ ሩኒ ካብቲ ባርሴሎና እትደልዮ ዝምስገን ተጻዋታ እዩ ኣጸዋውቱ ብዘይ ጸገም ምስናትና ዝሳነዩ እንተኾነ ማንቸስተር ዩናይትድ ዝበለጸ ተጻዋታይ ክሰድድ ፈቃደኛ ኣይነበረትን እቲ ዝኾንዎ ክውን ዝገበረ ተጻዋታይ ነይሩ ክብል ገሊጹሎም ሮናልዶ ሓደ ሽሕሾቶ ይቕጽር ዶ ይኸውን ክርስቲያኖ ሮናልዶ ክሳብ ሕጂ ብዘይካና ሃገራዊት ጋንታ ጀርመን ምርታዕ ዳርጋ ዘይረትዖ ነገር የለን ክበሃል ጸኒሑ እዩ እዚ ተጻዋታይ ግና ኣብ ልዕሊ ጀርመን ዓወት ብምዝጋብ ነዚ ክብሪ ከም ዝሰበሮ ይዝከር ሮናልዶ ኣብታ ሃገራዊት ጋንታ ፖርቱጋል ኣብ ልዕሊ ጀርመን 2-1 ዝተዓወተትሉ ጸወታ ንመዕወት ሸቶ ምምዝጋብ እውን ይፍለጥ እዚ 40 ዓመት መልኡ ዘሎ ኮኸብ ተጻዋታይ ንሃገር ፖርቱጋል ወኪሉ ኣብ ዘካይዶ 220 ግጥማት 137 ሸቶታት ከመዝግብን ከሎ ብሓፈሻ ድማ 937 ኳዕሳት ሰኪዕት ኣራኺቡ እዩ እዚ ተዓዋታይ 5 ግዜ ባሎን ዲኦር በዚ ኣመዝጊቦ ዘሎ በዝሒ ሸቶታት ሓድሽ ክብረ ወሰን ንምጽሓፍ ዝመጣጠር ዘሎ 1000 ሸቶ ንምምዝጋብ ሮናልዶ 1000 ሸቶታት ክቁጽር 63 ሸቶታት ጥራዩ ዝተርፎም ባህራት ተጻዋታ ዓለምና ነበር ፔለን ሮማሪዮን 1000 ሸቶታት ከም ዘመዝገቡ ዝንገር እኳ ተኾነ ወግዓውነት ገና የብሉን እምበኣር ከስ ሮናልዶ ነዚ በዝሒ ሸቶታት እንተበፂሕዎ ኣብ ታሪኽ ዓለም ናይ ፈለማ 1000 ሸቶታት ዘመዝገበ ተጻዋታይ ዝብል ክብሪ ክሕዝዩ ዝሓለፈ ወቕቲ ንክለብ አልነስር 35 ሸቶታት ዘቁፀረ ሮናልዶ ኣብ ውሽጢ 2 ዓመታት ን63 በዝሒ ሸቶ ንምብጻሕ እቲ ዝዓበየ ዕላማ ኮይኑ ከም ዘሎ ይግለጽ እሞ እዚ ናይ ሸቶ ማሽን ነዚ ክብሪ ይበጽሖ ዶ ይኸውን ፍትዋት ተኸታተልትና ሎሚ ዝሓዝናዮም ዜናታት ስፖርት ኣብ ዝፈጺምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈለየ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናዩ